أعوذ بالله من الشيطان الرجيم पनाह मांगता हूँ अल्लाह की शैतान मरदूद से। बिस्म इल्लाह अर्रहमान अर्रहीम अल्लाह के नाम से जो रहमान और रहीम है। अल्लाहुम्मा अजिरनी मिनन नार, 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 अल्लाहुम्मा अजिरनी
أجرني من النار اللهم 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 أجرني من
أجرني من النار اللهم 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 أجرني من النار है। اللهم أجرني من النار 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 اللهم أجرني
أجرني من النار اللهم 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 أجرني
أجرني من النار اللهم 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 أجرني من النار है। اللهم أجرني من النار
है। اللهم أجرني من النار. اللهم أجرني من النار. اللهم أجرني من النار. اللهم أجرني من النار.
है। اللهم أجرني من النار. اللهم أجرني من النار. اللهم أجرني من النار. اللهم أجرني من النار. اللهم
اللهم أجرني من النار. اللهم أجرني من النار. اللهم أجرني من النار. اللهم أجرني من النار.
اللهم